السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. قناة كانال بلس أمس أو أول أمس لما تحدث عن أنه يجب على المنتخب أولا أن يتأهل إلى المونديال، لكنه عاد نفس العبارة: إذا رحنا إلى المونديال فسنذهب من أجل أن نطمح أن نفوز بكأس العالم. هذا التصريح أثار الكثير من الجدل في وسائل التواصل الاجتماعي. أصبح حديد جمال بلماضي محفز للغاية، خاصة للاعبيه، حتى دائما يحاولوا كيفاش يرفعوا المستوى تاعهم. نستمع لما قاله جمال بلماضي في هذا التصريح ثم نعود. Est-ce que voilà, vous avez une ambition très particulière sur cette Coupe du Monde, déjà sur ces qualifications, bien sûr c'est d'y aller, en plus ça va se jouer au Qatar, qui est un pays que vous connaissez très très bien. Est-ce que vous avez une ambition très chevillée au corps pour cette compétition à venir? Donc c'est bien que vous ayez précisé qu'il fallait d'abord y aller, parce que oui, c'est long, difficile, compliqué. Je répète, Patrick et Habib le savent très bien. Tirage au sort le 21 janvier prochain. Voilà, donc ça va être déjà nous... C'est l'objectif de toute manière, ne pas y aller, ce sera un échec considérable. Considérable, comme vous le dites. Rajouter de la pression. S'il vous plaît. mais effectivement, ensuite, dès qu'on aura fait le travail, qu'on se sera qualifié, l'objectif, ce sera de la gagner. Non. Il est là. C'est bon, c'est enregistré, tout le monde a enregistré, c'est bien. On va parler sérieusement. L'objectif, ça sera de faire... Ah, mais là, je comprends pas. Vous avez dit que pour la CAN, c'était de la gagner alors que l'équipe était malade. Tout en étant réaliste. Très bien. L'objectif, ça sera pas de participer. Ça sera pas de faire juste du mieux que l'on peut. Ça sera de tout donner et de croire en l'impossible. Voilà. Tu ne feras pas du Coubertin, quoi. Non. Pas du Coubertin. L'essentiel, c'est de participer. Non, pas du tout. Voilà. Je sais que... C'est pour ça que j'ai envie de... De toute manière, les joueurs, c'est bon, ils ont compris le truc, ils se fixent aucune limite. La seule chose, le deal quelque part qu'on a entre nous, c'est après cette CAN, il y a eu une vraie réflexion, il y a eu une vraie discussion entre nous, et la réflexion, c'est: est-ce qu'on a envie de progresser, est-ce qu'on a envie d'aller encore plus loin, est-ce qu'on en est capable? Oui. Moi, j'estime que oui. J'estime qu'il y a tout ce qu'il faut pour pouvoir aller encore plus haut. Pour faire de cette équipe une meilleure équipe encore. Bien sûr, on est largement perfectible. Et en développant certains points, en expliquant, parce qu'il ne s'agit pas juste de faire de la littérature, là on parle, mais à un moment donné, il faut des choses concrètes, expliquer là où on doit progresser. Et déjà, avant même de parler de ça et de rentrer en profondeur là-dedans, c'est déjà: est-ce qu'ils ont la mentale pour ça? Est-ce qu'ils ont le truc? Parce que quand je dis on va en Égypte pour gagner la Coupe d'Afrique, avec l'objectif de gagner la Coupe d'Afrique, à partir du moment où on l'a dit, dès que la conférence de presse se termine, on enchaîne directement son travail, et là on lâche plus rien. On dit des choses et après on bosse pour réaliser ce qu'on a raconté. Donc ça sera dans le même truc. Mais pourquoi j'ai pas envie de me prononcer trop tôt? Faut qu'on se qualifie à cette Coupe du Monde. Je sais que ça va être très difficile, qu'on va être attendu partout, et c'est normal, pas de problème là-dessus. Et ça va être très difficile. Après, on se fixera pas de limite quant aux ambitions. Se qualifier et ensuite gagner la Coupe du Monde, on a bien compris, voilà. Le message. إذن جمال بلماضي يتحدث عن أولا التأهل إلى نهاية كأس إفريقيا، كأس العالم. يقول أننا راح نكون الفريق المنتظر من طرف الجميع، فريق اللي راح ينتظروا الجميع. وبعد ذلك لما نروحوا لكأس العالم ما راحش نقول اللاعبين تاعي المشاركة من أجل المشاركة، سنذهب للذهاب إلى أبعد حد هو لما لا البحث عن غاني لا كوب دي موند. بون غاني لا كوب دي موند صافي با دير كو أو يقول سأفوز بكأس إفريقيا، ولكن دائما في التحفيز تاع اللاعبين من ناحية لامونتاليتي باش الفريق يروح بعقلية الفائز، بعقلية المحارب. أولا الأهم للجزائر اليوم هو التأهل لكأس كأس العالم. نعم، كأس العالم. وقال لو لم نتأهلش يبقى أبري دوك في لا كوب دي موند. أنا أظن أنه مسألة طرح وتعبير. كيما كي تقول باللي نروح لاكوب دي مون باش نروح لو بلو لوان بوسيبل، لو بلو لوان بوسيبل سي كوا؟ سي لا فينال. سي لا فينال الحقه الاخيره سي لا فينال، ابري سوا تو غان او تو غان با. دونك كي تقول نروح بلو لوان بوسيبل ولا جو في ايسيي دو لا غاني، انا مون افي اون تيرم دو تيرمينولوجي سي ا بوبري لا ميم شوز. سي ا بوبري لا ميم شوز. دونك ميتنون سي فري كو ميم هما ضحكوا، مي ولكن
في كرة القدم ما كاش مستحيل وإن سكي كونسيرن باش تحفز باسكو كاين عقلية في المنتخب الوطني اليوم هو بالماضي أضرب بالنفسية تاع اللعب تاعو يعرف الفريق تاعو هو اللي بريفير لي تيرم هذوما نروح باش ندي لا كوب دي مون بان ان شاء الله بوكوا با بوكوا با سفيان J'aime bien son discours, hein. J'aime bien parce que ça change des sélectionneurs. Les Moucharaka, à certain moment, déjà qu'il t'a créé une compétition, quelle que soit la compétition, le but c'est généralement c'est de gagner, bien sûr, mais c'est gagner, c'est normal, il y a une différence de niveau. Mais quand il parle comme ça, il est plus dans ta net. C'est-à-dire dans le sens. Le plus important, bah, c'est de se qualifier. Parce qu'on est attendu par tout le monde. Non. Déjà, l'azim, c'est pas une mince affaire, Jemaa. L'azim, le fait, on est l'eau. Mais le mec qui te compte la phase finale, خلاص, Rakpera, qui met qu'on est au ballon danse. خلاص. Pourquoi ne pas aller essayer de faire quelque chose? Madame fait 2014, 19 premier tour, et puis Bichouya, Zid qui m'a dit Samir, il est Edra. Le Ghana qui a deux doigts de se qualifier pour. Quand il y a le 4 finale, tu vois, par exemple, Ghana, à l'époque, le 4 Cameroun, les années 80, 80, j'ai oublié, 86. 90. Ils ont fait quand même une belle Coupe du Monde. Là, on a dit, كثر من لو دوزيام بور علي بن شيخ هل تعتبر هذا الخطاب التحفيزي حاجه مليحه للاعب الجزائري انه ما يروحش في هذيك عقليه المشاركه من اجل المشاركه لا هو شوف كي يقول لك نروح بلو لوان بوسيبل ولا جو في لا غاني ولا سي لا ميم شوز سي اون فورم دو موتيفاسيون اللاعبين ولا اللاعبين بيان سور هو اللي يموتيفي فيهم هما الصح اللي يلعب في التيران سي لي جوار ماشي هو ان في كو لي موتيفي هذه وحده وهو يسيد دروكاتي كي لا غاني كالك شوز ابري افوار غاني لا كوب دافريك لا غاني كالك شوز دامبورتون سي كو لي جوار اون بري كونفيونس اون او ميم خداو الثقه لروحهم بارابور لواحد العوام يكون بريمي تور اليمين صح دونك داو كوب دافريك عندهم الثقه تاعهم بلي دركا اون بو جوي ا ليز افيك سيت انترينور مع البوبليك اون اي ا ليز اون اي بيان دون لوطر قوه وحده لا دوزيام دي شوز اللي هو ما انسيست عليها اللي هو على بالو بها سي كو لي جوار بارابور العوام اللي فاتوا بوتيتر كاع لي جوار راهم يلعبوا تيتولير دون لور كلوب صح شوز اللي افون ما كانش الكبير ما كانش يلعب دونك لو فات دو جوي اون اوروب سا فو دير سي بروغريسي فهمني دونك هاد الخطاب تعتبروه يعني مليح للاعبين نعم بيان سور مليح للاعبين دوكا واش هو واش يزيد يقول لهم يقول لهم دركا كالي لا ديفيرونس اونتر انت وانت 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 لا كنت تلعبوا في لوروب مع هادوك لا مي لعبوا في لوروب قال لي زالمون ولا لي زونغلي ولا لي فرونس هاكو كيف كيف راك تلعب في الكلوب هذا انت تلعب وهو يلعب وانت كاين وانت وانا بارفا في سيرتان كلوب هما خير هما بابا صح دونك سي اون سور دو موتيفاسيون باش يدخل اليس سون كومبلكس يسعد بورحلي كلاعب لما يتسع امر كيما هذا اللاعب كيفاش يفا سكومبورتي البعض يقول لك ربما هذا جانب تحفيزي وانه المنتخب Il a pris de l'ampleur. Là, on a un منتخب نحشبوش به surtout بعد الفوز امام كولومبيا, il faut pas oublier 3-0 لاري لامانيا, منتخب شامبيون دافريك, mais en même temps, يقول بالماضي في تصريحه سي امبورطون واش قال؟ قال لك على بالي الان بان المهمه ما حتكون سهله باش ننتهي لكاس العالم. لكن احنا الفريق الذي ينتظر الجميع انه يطيح به. هنا الإطاحة بالجزائر لأنه راح تلعب مع شامبيون دافريك ماشي كيما كنا في 2017 إيكيب إليميني برومي تور تربح لالجيريا ولا ما تربحهاش عادي جدا. اليوم المنطق هو اللي راه يهدر اليوم، المنطق يتكلم يتكلم الناخب الوطني اليوم يتكلم ويدير تحفيزات للاعبين ولا بروفي ديجا هذه صارت مع كأس إفريقيا كيما فزنا بها هو كان يقول روح ندي كأس إفريقيا ولكن يعني تطر كان نص بزاف ما على بالوش باللي بالك غير هو اللي كان مامن بها اليوم عندنا لاعبين هم يلعبوا في الانديه ولاعبين هم يصنعوا في الحدث في الانديه تاعهم دي بون جوار مام ثاني اللي راهم بالك راهو يشوف فيهم لافيونير حين يجي ثاني سي دي بون جوار جو بونس انا اليوم المنتخب الجزائري كي تقول انت حتى يتاهل
وهذه انا نشوفها انا تقدر التمويه كما يقولوا باسكو سي با نورمال بالمنتخب اللي عندنا وبال تما لا فورس اللي لحقنا لها ما تقدرش تكاديفها كاس العالم ولكن بين قوسين هذه كره قدم ولكن كل شيء ممكن احنا مرشحين على الورق مرشحين باش نفوزوا باش نتاهلوا باش نتاهلوا لذا انا نقول اليوم على بالو الناخب شراوي يحضر وعلى بالو واش راهو يدير جوبونس عندنا اون بون ايكيب قبيل انا سمير قال لك بلو لو بوسيبل ستادير لا فينال كارت فينال سمير سي ان اوبجيكتيف ثاني بيان سور بيان سور مي كونت دي بلو لو بوسيبل شغل تعبيريا سي لا فينال انا الحاجه اللي حبيت نقولها اليوم ما كانش فوق لا فينال صح المنتخب الجزائري اليوم اللي ما كان حتى واحد مامن به صح خرج من كما يقولوا خرج خرجه وين كنا لكاس افريقيا نطلع النيفو تاعو وشفنا النيفو تاعو مع لا كولومبي جو بونس انا كي تشوف كما قال علي لو قبيل قال لك كاين دي جوار راهم يلعبوا كما نقولوا احنا محرز او يلعب في مانشستر وراهو يصلح في لي بوجور تاع مانشستر سيتي اون فاس اللي معاهم يلعبوا دي جوار كما هو راهم كما هو راهم اون فورم عليهم خير منهم من جميع النواحي يطمع انه يكون كما اليوم تما المنتخب الجزائري عنده ولات عنده هذيك كيفاش يفوز كيفاش شخصيه جو بونس انا هذه من اللاعبين واللي رسخها فيهم المدرب اللي عارف كيفاه واش هو انا الميتي ولي اضافه صغيره برك اضافه صغيره اسمح لي رضوان يسعد هذا الطرح تاع بالماضي طرحته مجله فرص فوتبول مور لا فيكتوار كونت لا كولومبي 3-0 قالت هل الفريق الجزائري من احسن الفرق في العالم استدير هاد الان اصبحت حقيقه باللي الجزائر عندها فريق يمكن يروح به بعيد عندها لوساتور عندها عندها على كل حال نتمنى كل الخير لمنتخبنا الوطني سنتابعه عن قرب كالعاده نروحوا